السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ݙیہدے پئے وے حشر نشر تھئے کھڑے۔ مستری جیڑھا نا اڄ خمیس، ہاں، اڄ جمعرات ہے۔ اڄ ویسے خمیس، آیا کائنی مستری۔ تے مستریاں دے وی جیویں آہدن نا، اے ݙیہدے پئے ہاسو، اے جتھوں کروں سلھاں پٹیندا ٻیٹھا ہامی۔ اتھے کر کمرے دے ݙاڑھے چھوڑݨے ہن۔ مستری صاحب بھل ڳئے ہن۔ دوبارہ ول ساکوں محنت کرݨی پئے ڳئی، اتھوں کروں اے جا پٹݨی پئے ڳئی ہے۔ تے ہݨ پٹ تے وچ دیوار جیڑھی ہے نا، ݙے ݙتی ہاسس، لیکن او دیوار پٹی سے۔ اے تہاکوں دیوار ݙکھاواں، اے دیوار آئی ساری۔ اے پٹ چھوڑی سے، او سریا نکلا کھڑا ہے۔ اے تلے ایرے، یعنی کہ ایہو کر، اے اتھ کر دیوار آئی کمرے دے، یعنی کہ دیوار ݙیوݨی آئی۔ اے ایں جا دے اتے۔ تے سارا کھاتا یعنی کہ نا مستری صاحب نے خراب کر ݙتے۔ تے بھل ڳئے۔ اے تاں ول بعد وچ پتہ لڳے پئے ہیں۔ او ہݨ کماندے پئے، بݨیندے پئے۔ او کیا مسئلہ ہے؟ تے او ہݨ ایہو کریندے پئے، اتھے دوبارہ ول ایرا مریندے پئے۔ ایرا مار تے بھئی دوبارہ سویل دی نمہار ایہو کریسی۔ تے ہفتے والی نمہاراں جو آسی ول اتھاؤں کروں کم شروع کریسی۔ باقی پرلی لائن الحمدللہ تیار تھی ڳئی ہے۔ باقی اے لائن ہے آہستہ آہستہ، یعنی کہ ہݨ مال وی مک ڳیا۔ بس ایہو ہک کمرے دے یعنی کہ چھت پئے رہے۔ ایندی چھت پا تے، یعنی کہ ڈبل چھت پا تے ایکوں چھوڑ ݙیسوں۔ اوندے توں بعد ول مال کٹھا کریسوں تے اڳاں ول یعنی کہ کم شروع کریسوں۔ باقی جا تاں ول تہاکوں پتہ ہے ڈھیر سردی ہے تھوڑی جئی۔ پروں اے کچن بݨا کھڑا ہے سے، تتے ویلے روٹی پکاوݨ واسطے پریشانی تھیندی ہئی بھئی چلو اے حالی کچن تاں بݨاؤں۔ تے اے تاں ماشاءاللہ، اے یعنی کہ نا، اے میں تہاکوں ݙکھاواں۔ اے ہٹ وے پراں اڳوں ہٹ، ٻچہ وے۔ اے تاں جے ویلے جگہ فائنل تھیسی تے ول کوئی ڳالھ بݨسی حالی۔ الحمدللہ حالی اے سین اوویں کہ کمرہ یعنی کہ جے ویلے ایہو تھیا، اوندے توں بعد کوئی او تھیسی۔ بس ول کم آہستہ آہستہ ہی تھیندا ہے۔ اتھوں ہی او تھی ڳیا۔ ایندے توں بعد او پچھلی پراݨی جگہ دی اے رکھی سے 5 فٹ دی گلی۔ بھئی ایویں سدھا بندہ آوے تے ایں نکلا ونڄے، نویں جا دی علیحدہ، پچھلی جگہ دی یعنی کہ نا 5 فٹ دی گلی علیحدہ۔ اے اوندے توں پچھلی جگہ دی یعنی کہ گلی رکھ ݙتی سے۔ پچھلی جگہ دی یعنی کہ 5 فٹ دی گلی علیحدہ رکھی سے، جو پریشانی نہ تھیوے، او ٻاہروں ٻاہر بندہ نکلا ونڄے۔ تے اے نویں جا دی یعنی کہ نا فرنٹ، اے اوندا دروازہ آسی، اے اتھے جتھے کر ٹائلاں کھڑیاں، اتھے کر آویسی۔ گیٹ لڳسی۔ حالی تاں جیویں آہدے نا کم چلدا جو پیا، حالی کنوں ہتھ سدھا نہیں تھیندا پیا نا، ول جا دی لک ونڄ تے ایہو تھیسی نا۔ حالی ہکے لنگی تاں فائنل نہیں تھیندے، تے ٻوریاں پیساں دیاں بھریاں پئیاں ہن، تے ول یعنی کہ نا کم فائنل تھیسی۔ بس حالی جیویں ہے آہستہ آہستہ۔ اݙوں تقریباً ترے کمرے تیار تھی ڳئے، حالی اݙوں کچن رہ ڳئی ہے۔ ترے کمرے تیار تھی ڳئے، ایں کچن دی حالی اݙوں چھت کائنی پاچی، او حالی ایویں یعنی کہ کھڑی ہے۔ ول او ادھ دے وچ اتھے کرے، یعنی کہ اتھوں جے ویلے اے کمرہ بݨ ویسی نا، اے پئی ایرا، اے ادھ دے وچ اے جا بچدی پئی ہے، اے 26 فٹ دی جگہ بچدی پئی ہے، 26 فٹ دی جگہ بچدی پئی ہے۔ او جا توں اے جے ویلے اتے برآمدہ بݨ ڳئے، یعنی کہ نا بہترین اے جا بݨ ویسی۔ جے ویلے ہی جیڑھے کمرے دے وچ کھڑے، اے جے ویلے کمرہ تیار تھی ڳیا نا، تے اڳوں اتھوں برانڈا آ ویسی، ول اے اڳوں اے فرنٹ توں آ ویسی، اے ایں جا تے برانڈا آ ویسی۔ تہاکوں میں ݙکھاواں، اے اتھ کر جتھے کر میں کھڑا، اے اتھ ہی برانڈا آ ویسی، اڳوں اتھ برانڈا آ ویسی۔ اے کمرہ یعنی کہ حسن شاہ جتھے کھڑے، اتھوں کمرہ آ ویسی۔ او پرلی جیڑھی جا کھڑی ہے، اے بیٹھک آ ویسی ویور، اے بیٹھک آ ویسی۔ اتھ کر یعنی کہ نا ٻاہروں گیٹ وغیرہ لڳ ویسی۔ ایں چنے دے نال اتھوں کروں پوڑی سیڑھی آ ویسی تے واش روم اتھوں بݨ ویسی۔ اے ٻاہروں دے یعنی کہ نا اے فرنٹ اے آ ویسی۔ اوں توں بعد حالی تاں جیویں آہدن نا کم سٹارٹ ہے، حالی مال ڳیا مک، ول مال حالی کٹھا کرینے، کٹھا کر تے اوندے توں بعد ول جیویں ہوسی اوویں the system بݨسی۔ تے آہستہ آہستہ کم ہی تھیندا، ہک لنگی تے ول کم نہیں تھیندا، نہ ہویا تاں ایویں محنت مزدوری والی ڳالھ۔ باقی اللہ پاک یعنی کہ ہر کہیں کوں ڈھڳ ݙیوے، ڈھیر ݙیوے۔ تے اوکھ سوکھ کریندے تے پئے ہیں۔ حسن سئیں لڑدا کھڑے، او آہدے ایویں جیویں جیڑھا کھڑوتا ہے نا، او ٹھیک کھڑوتا ہے، نہ پٹو آ۔ میں آکھیا ول ہݨ کیا کروں، مجبوری ہے، چلو بھل ڳئے۔ او اندر آندا پئے تقریباً 10 فٹ دا۔ اے اندر اتھ کرا آندا پئے تقریباً 13 فٹ دا۔ 13 تے 10 کوں تو ول آپ ہی فرق ہے، 3 فٹ دا۔ تو ایں 14 دا رکھیسی، 9 انچ اݙو ویسی، 9 انچ ایݙو آسی، 18 یعنی کہ۔ تے اندر بہترین بݨ ویسی، ایں ول ٹیار کٹݨے پئے ویسن۔ چلو۔ تے ایݙو اے دسے، اے پٹ، ول میں تیکوں صحیح کڈھوینا۔ حسن سئیں کوں میں آکھیا، ہاں، ایویں ایویں رکھیا بھئی توں اے ایرا پٹ، تے میں 2 منٹ صحیح کڈھ گھناں، تے ول جوان کوں صحیح کڈھوینا۔ بہترین، بہترین، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تلے روڑا ہے، ہیں ہتھ، ہیں پاسے سٹیسیں؟ جی۔ اچھا۔ اساں ہݨ اے جتنے کہ اے ایرے رکھے سے نا، بڑے جھکے ایرے رکھے سے، کم از کم ویور اے اساں ایرا رکھے سے 5 فٹ دا، 5 فٹ یعنی کہ نا جھکا رکھے سے۔ دیہاتی علاقہ تھیا تے باقی جیڑھا نا اے 5 فٹ the رکھے سے ایرا۔ بھئی ایہو ہے نا دیہاتی علاقہ تھیا، کوئی مسئلہ مسئلہ نہ بݨے۔ تے ہیں وجہ توں شہر دے وچ تے نالو نال دیواراں تھئیاں، او تاں پتہ نہیں کتنیاں منزلاں بݨ چکدیاں۔ تے اے دیہات دے وچ صاف ظاہر ہے تلے یعنی کہ ایرا مضبوط ہوسی تے کوئی ڳالھ بݨسی۔ کل کوں یعنی کہ کیویں آہدن، اللہ پاک فرصت ݙے ہی ݙیندا ہے، بندہ اتے یعنی کہ بݨا وی گھندا ہے۔ تے اے تلے ایرے تاں مضبوط ہوون۔ تے ماشاءاللہ ایرے تلے مضبوط ہن۔ چل بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پاݨی تے یار پلا، ٹھڈا ٹھڈا، جلدی آ۔ اڄ بادل ہی بڑے بہترین بݨے کھڑن، اللہ پاک مٹھی مٹھی ہوا گھولی کھڑے تے بارش لیکن رحمت دی ݙیوے۔ آئے ترے چار کݨیاں تاں آئین تے زیادہ کائنی آئی تے لیکن اللہ دے اڳوں دعا منگدے کھڑے، اللہ سوہݨیا بارش ݙے ݙیوے۔ تے چلو الحمدللہ کوئی بہترین موسم بݨ ویسی، لیکن رتوکی ساݙے کول گرمی ہے، بہت ہی گرمی ہے۔ اے ہݨ آ تے ذرا ہک ہوا گھلی ہے تے لیکن رات سالم رات گرمی آئی، تنگ تھی۔